شام جو صبح جو ڈنڈا کيو وٺيو کيو گاريون ڌڪ پجا مڪي هيو تي آخر ملا مٽا ٻي ڳالهه تي پلا 24000 سال ٿو ملا ڪري چيو پنج سو منو اون جي زندگي تباہ ڪري چيو ۽ مڪي ڪل به ڊنڍا کيا تو اڃا تو خرچ ڏي وڃي تو هليو وڃي پنهنجي ڀاڻ جي کي پچي ۽ پاڻ مڪي موٽر تي ڪري چايو تو ٻيٺو ئي ٿيو ٿا لڪي جي تا تو جو نه آهي تي جان ملي ما بنگلا تي چيو ڪو ما پاڪستان جو پتو ڪتا آهي ان کي جنجلا ما آهي جي زندگي ۽ سائين جا ڊي آءِ جي نواب شاه ۽ سپريم ڪورٽ چيف جسٽس کي مورد ڪيو آهي ته سائين ۽ وزير اعلیٰ سنڌ کي تمام مسڪين سان ظلم آهي ۽ مٽ سان جيڪو ايس پي صاحب نوشهرو فروز سائين مون مسڪين سان ظلم آهي مونکي تحفظ فرمائي وڃي مونکي دھمڪيون ڏينيون اٿن ته مان تانکي ماريندس يا توکي ختم ڪندس يا توکي بدلي ختم ڪندس سو لکن سان کوڑ سان ٻٽ ڪري ته حملو ڪندس اڃا بچي ويو آهيان سائين مسئلو اهو آهي ته تون ڇڏيو هتان پاڙو هليو وڃ اسان جو هتان مورو ڇڏيو هليو وڃ ڪا خبر نه آهي هر ڀرو مودي پراپرٽي هن جي بنا آهي هر ڀرو زيادتي ڪرڻ سان اگر مجھا بچڙا اهي مجھا قلم کي اهي ويچارا ويچار هي پنهنجو ذاتي ورتل آهي پر ان جو کھاڻ جو گھر ۾ آهي رات جو هيڏا هيڏا پتھر مجھے گھر ۾ آهن رات جو 2 بجي 3 بجي پتھرن جا گدا ڊيلي مان کڏا آخر سائين کي اچو سائين اچي پوءِ تي پوليس وٺي ۾ گاريون کندے ڌڪ جيڪو تاڻو مون پتھر آهي ان کي کوڙ کان ڇڏايو وري مون کي چئي تون وڃا اٺا وٺو لڏو کي هليو مون مون غريب چوٿو ٿي جي مان توکي چيو هليو تي فرمان وارو مان موري حقدار مان آهيان ऐं हलियो वञे तव्हां लॾो खां हलियो वञे तुंहिंजी जॻहि न आहे जेके मूंखे ॾियो मां तव्हां पंहिंजी तव्हां वटि छो थो कमु आहियां मां नथा पंहिंजो